بسم الله. نبدأ في الكوريكسيون تاع ليكزارسيس. كوريكسيون. بون عندنا ليكزارسيس متاعنا هو فيه جرافيك. بريميرمون بيتي تا par lecture graphique déterminé f-1 de 0 est égal. باهي شنو اللي عندنا؟ احنا عندنا البوان A de coordonnée 0 ln de 2 هذه appartient لل f-1. مادام appartient لل f-1 donc f-1 de 0 est égal ln de 2. باهي هذه النقطة الأولى سهلة وأمورها واضحة. تو الليميت f-1 de x tend vers moins l'infini. عندكش حتى مشكلة est égal à 0. علاش est égal à 0؟ هاو الرسم صغير لهنا هكا. هاي الكورب متاعنا من هنا تهبط مع 0 y égal à 0 تنسى السمتوت. هذه هي سي اف موان زا. معناها ليميت في الموان لانفيني est égal à 0. ليميت في بليس لانفيني ماتنون كيف ليميت f-1 de x tend vers plus l'infini est égal plus l'infini. قاعدين الكل تشوفوا ليه فيش حتى بروبليم. باهي ثم مشكلة صغيرة هي لهنا ليميت y moins f de y lorsque y tend vers plus l'infini. باهي ما نصعبوهاش برشا. الي هذيا نحطوها f-1 de x. f-1 de x اش تولي عندنا؟ ليميت f-1 de x moins x خاطر f-1 de هاي نوضحوها هنا. f-1 de x égale y équivaut f de y est égal à x. Voilà. هنا x tend vers plus l'infini بطبيعة الحال خاطر y tend vers plus l'infini. هذه est égal à 0. Pourquoi؟ أسرر هنا car delta y égale à x est une asymptote oblique à cf-1. معناه limite y moins f de y tend vers plus l'infini est égal 0. باه بيتي بي تو مش نحكوا على ال f de x. limite f de x tend vers 0 plus. باه سهل ياسر. نعملوا طابلو صغير هنا باش نوضحوا بها. هذه الكورب متاعنا هذه الكورب اف. طابلو دو فارياسيون هنا نحطوا اف بطبيعة الحال ستريكتومون كرواسونت. الاف متاعنا موال لانفيني بلس الاف متاعنا هي نوضحوا بشوي في عقلنا هنا. فوالا بالنسبة للاف عندنا الاف متاعنا هي نعملوا الطابلو في عقلنا. فوالا الاف موان هي تنطلق الاف موان موال لانفيني بلس لانفيني دونك الاف تولي العكس متاعها 0 بلس لانفيني. الاف لهنا بهاتها كرواسونت سا سي موال لانفيني بلس لانفيني. هذه الاف خاطر الاف هي العكس متاع الاف موان زان. الاف موان زان تبدا من بلس لانفيني من الموال لانفيني بلس لانفيني للزيرو بلس لانفيني. الاخرى الاف تولي العكس متاعها. معناها لهنا نجمو نقرو الليميتات متاعنا. ليميت اف دو x tend vers 0 plus تيجال موال لانفيني. والليميت f de x tend vers plus l'infini est égal plus l'infini. باهي هذه فيما يخص الاف. بيتي بي نمشو توا بيتي سي. شو سي؟ شنو المطلوب منا في السي؟ تراسي لا كورب دو اف. سهلة ياسر نكتبوها مع بعضنا. سي اف هي اس دلتا دو اف موان 1 avec delta d'équation y est égal x. سهلة ماشي صعيبة. نعملو الترساج متاعنا هنا. فوالا
عندنا البوان متاعنا هي لان دو دو. البوان متاعنا لان دو دو، هذه الكورب متاعنا هكا. y إيكال x. هذه الكورب f موان 1. لأن كورب f هي سيمتريك. دونك من هنا تهبط. عندنا البوان هذه والبوان هذه هما سيمتريك. هذه البوان هذه هي A، وهذه A بريم. A بريم تولي لان دو دو زي زيرو. هذه الكورب اف. فيهاش حتى بروبليم. باهي دوزيام كيسيون ماتنون. نمشو دوزيام كيسيون. اش عندنا في دوزيام كيسيون؟ En réalité on connaît que f moins 1 de x est égal. f moins 1 de x est égal ln exponentielle ax plus b. Bien sûr a où a et b deux réels strictement positifs. a strictement positif, b strictement positif. Petite tâche nous l'avons vérifié que نكتبو السؤال f moins 1 de x est égal à ax plus ln de 1 plus b exponentielle moins ax. vérifie باهي كايس يعني ماشي صعيبة. ناخذ f moins 1 بتاعنا de x est égal ln exponentielle ax plus b est égal ln exponentielle moins ax ou bien exponentielle ax هنا نفسخها ونعاودها exponentielle ax en facteur. هنا باش يبقى لنا 1 plus b exponentielle moins ax. بطبيعة الحال الفوا هذه باش تولي بلس ln exponentielle ax plus ln 1 plus b exponentielle moins ax est égal bien sûr ln exponentielle ax هذه تعطينا ax plus ln 1 plus b moins ax. علاش هذه؟ نذكروا شوي. بطبيعة الحال ln de a fois b هي ln de a plus ln de b. هذه petit rappel. Pour tout x, bien sûr, strictement positif. Petit b maintenant, montrer que a égale à b. Je petit b. Montrer que a égale b est égal à 1. باهي كيفاش نخدمو هنا؟ عندنا f moins 1 de 0 est égal à ln de 2. Signifie quoi ça? Signifie f moins 1 de 0 signifie a fois 0 plus ln b plus ln de 1 plus ln de 1 plus b exponentielle. Voilà. C'est-à-dire je remplace x par 0. X نعوضوه ب 0 fois 0. هذه est égal. به نرجع هنا للسطر. Signifie ln de 1 plus b est égal à ln de 2. Est égal à ln de 2. Signifie 1 plus b. Bon, 1 plus b est égal à 2. b est égal à 1. باهي هذه البي خرجناها est égal à 1. بقت لنا الأ توا شوفوا كيفاش نخرجوا الأ. الأ سهل ياسر. عندنا f moins 1 de x égale à quoi? Est égal à ax plus ln de 1 plus exponentielle moins ax. باهي كي نعملو ليميت تاع f moins 1 de x moins ax. Lorsque x tend vers plus l'infini, bien sûr, est égal limite ln de 1 plus exponentielle moins ax, x tend vers plus l'infini est égal à 0. est égal à 0. علاش نوضحوها شوي؟ خاطر الأ متاعي هذيا a positif
تولي هذه كل اكسبونونسيال موان لانفيني اللي هي زي زيرو. ln de 1 est égal à 0. معناه delta d'équation y est égal à x est une asymptote oblique. C'est une asymptote oblique à CF moins 1 voisinage de plus l'infini. Or, bon, c'est mon delta prime, or delta d'équation y égale à x est une asymptote oblique au voisinage plus l'infini. D'où A est égal à 1. خاطر A مش تولي coefficient اللي هو égal 1. باهي finalement A égale à B égale 1. باهي توا on déduire petit c. في السي اش عندنا on déduire que pour tout réel x strictement positif f de x est égal exponentielle x moins 1 مع ln de exponentielle x moins 1. هذه حاجة بسيطة ياسر. عندنا f moins 1 de x شنو باش تساوي f moins 1 de x. f moins 1 de x égal ln exponentielle ax plus b. لكن البي نجمو نحوها خاطر البي هي 1 هنا بلس 1 والأ كيف نحوها تبقى لنا اكسبونونسيال اكس. هذه باهي باش نعملو توا نحبو نخرجو اف دو اكس ما يصيرش. اف موان 1 دو اكس نجمو نسموها يكريك. هذه كيفو اف دو يكريك est égal x. باهي f moins 1 de x égale à y, c'est-à-dire quoi? ln de exponentielle x plus 1 est égal à y. وهذه signifie quoi? Signifie exponentielle x plus 1 est égal à exponentielle y signifie exponentielle x est égal à exponentielle y moins 1 signifie x est égal à ln de exponentielle y moins 1. نرجع تو عندنا ديجا هنا f de y égale à x. f de y est égal à x est égal à ln هاي الاكس هذيا ln exponentielle y moins 1. Finalement وعطينا تكتب f de y égal وإلا تكتب f de x c'est une variable مش مشكل. ln de exponentielle x moins 1. X strictement positif. Troisième question. Troisième question. عندنا في troisième question عندنا l'intégrale in est égal. عندنا in est égal. L'intégrale من 1 للn exponentielle moins x ln de exponentielle moins x moins 1 dx. هذا l'intégrale in. Petit a maintenant باش نحاولوا نبينوا لل en est une suite croissante. سهلة ياسر. نعملوا en plus 1. en plus 1 égale à quoi? Égale l'intégrale 1 n plus 1 exponentielle moins x ln de exponentielle x moins 1 dx. باهي نحلوه الانتجرال هذا نعملوه 1n exponentielle moins x ln exponentielle moins x dx exponentielle x moins 1 dx plus relation de Charlotte n plus 1 كالعادة exponentielle moins x ln de exponentielle x moins 1 dx. باهي نوضحوها شوي الحكاية ذي est égal. باهي من الآن للآن هذه شنو؟ هذا كله en بلس عندي الكونتيتي هذه بلس نجم نسموها بلس كا. باهي الكونتيتي هذه الكا متاعي بوزي الكا هذه كا بوزيتيف. علاش بوزيتيف؟ نكتبوها هنا نوضحوها. كا هي n بلس 1 exponentielle moins x ln exponentielle x هذه moins 1 dx. هذه كلها
بوزيتيف والان بتاعتها أقل من الان بلس ان. أنا الكا متاعي هذه بوزيتيف. انسي شو اللي عندي تو اي ان بلس ان موان اي ان ايكال كا، والكا بوزيتيف. معناها السويت متاعنا شنو حكاية هذه؟ دونك ولا دو اي ان est une suite voilà est une suite croissante. تحط حتى strictement croissante. في البي تي بي لدينا انتجراسيون بار بارتي، مش نحسبوا هذيك ومن بعد اون ديدوير. باهي باش نحاول نحسبوا الانتجرال من الان للان x اكسبونونسيال موان x دي x اكسبونونسيال موان x دي x. باهي انتجراسيون بار بارتي هنا سهله ياسر. u on pose u de x égale à x، خيرتها x باش كي نعمل ديريفي تولي 1 تنقص. هذه ديما تختاروها كي تبدا هكايا، ديما البولينوم تعملوا الديريفي باش تنقص. باهي v prime de x égale exponentielle moins x. v de x est égal moins exponentielle moins x. باهي معناها الانتجرال نتاعنا تو من الان للان ان x exponentielle moins x dx كالعادة est égal u fois v u fois v معناها x fois moins exponentielle moins x entre 1 et n moins وعندي moins هنا مش تولي بلس 1 n exponentielle moins x dx est égal كملوا لهنا. si je remplace par n اشنو نتحصلوا؟ تحصلوا moins n exponentielle moins n. هذيك n si je remplace par 1 وعندي moins تولي plus exponentielle moins 1 معناها 1 sur e. باهي هذين هنا تمت بلس هذين نعمل البريميتيف نتاعهم moins exponentielle moins x entre 1 et n. اش خرجت تو الحكاية؟ moins n exponentielle moins n plus e moins 1 بلس باهي هذه باش تعطيني moins exponentielle moins n بطبيعة الحال وعندي moins plus exponentielle moins 1. نوضحوا تو خدمتنا الكل. عندي exponentielle moins n en facteur تولي عندي moins n moins 1 exponentielle moins n باهي plus exponentielle moins 1 exponentielle moins 1 c'est-à-dire 2 sur e. 2 sur e معناها النتيجة النهائية هي شنو هي؟ 2 sur e moins n plus 1 sur e n. هذا هو الانتجرال امتحان. باهي توا اون ديدوير كو توا هذا اهم سؤال باش نحاولوا نشوفوه. اي ان بوزيتيف وانفيريور 2 sur e moins n plus 1 exponentielle moins n ولا sur n. هذا اون ديدوير اون ديدوير. باهي نرجع تو للاي ان. اي ان شنو تساوي؟ اي ان فوالا est égal 1 n exponentielle moins x ln exponentielle moins x moins 1 dx. عندنا هذه بوزيتيف كوانتيتي، هذه بوزيتيف وعندنا ال 1 inférieur à n donc اي ان بوزيتيف. دونك فيما يخص بوزيتيف ما ثماش حتى اشكاليه. الاشكاليه هي في الحكايه الاخرى نتاع انفيريور. باهي نجوا نخدموا ختيوه واش عندنا؟ عندنا اكسبونونسيال اكس موان 1 انفيريور اكسبونونسيال اكس. باهي نعملوا الان خاطر الان كرواسونت اكسبونونسيال اكس موان 1 انفيريور الان اكسبونونسيال اكس اللي هي اكس. باهي توا نضربوا فوا اكسبونونسيال موان اكس، اكسبونونسيال موان اكس فوا ln exponentielle est inférieur à x exponentielle moins x. توا نجمو نعمل الانتجرال. الانتجرال من ال 1 لل n، الانتجرال من ال 1 لل n exponentielle moins x ln exponentielle x moins 1 dx est inférieur l'intégrale من ال 1 لل n x exponentielle moins x
دي اكس. الانتجرال هذا كل شنو؟ هذا اي ان انفيريور، والانتجرال هذا حسبناه نقول لك فوالا 2 sur e 2 sur e moins n plus 1 exponentielle moins n ولا sur فوالا. معناها فينالمون اي ان محصوره بين شكون؟ اي ان supérieur égal à 0 inférieur 2 sur e moins n plus 1 sur e n. Montrer que, petit c, montrer que la suite IN est convergente. نكتبوا السؤال هذا وردوا بالنا منه. Montrer que IN est convergent. Montrer que IN est convergent. إن شاء الله جاوبوا عليه مفيش حاجة صعيبة. أول معلومة الساعة نكتبوها IN est une suite croissante. est une suite croissante. هذه باهية. est une suite croissante. باهي. وعندنا IN inférieur 2 sur E moins 2 sur E moins N plus 1 sur EN، وهذه بتبعتها inférieur 2 sur E. معناها توا كي نعملوا الخلاصة متاعنا شنو عندنا؟ قلنا هات نكتبوها من الزوز خاطر زوز نقاط مهمين. IN est croissante IN inférieur 2 sur E بين قوسين نحطوها ماجو عبارة ماجوري عبارة ماجوري 2 sur E. هذول الزوز شنو يعطون؟ يعطون IN est convergente. IN est une suite convergente. خاطر croissante وماجوري est une suite convergente. يعني IN تنجم تكمل فوالا. معناها لهنا نحب نأكد عليها هذه عندك croissante وعندك ماجوري. إذا كانت تبدأ حاجة كرواسونت وماجوري أوتوماتيكمون لي كونفيرجر. توا نمشو كاتريام كيستيون. السؤال الرابع شنو اللي عندنا؟ montrer que 1 sur exponentielle x moins 1 est égal exponentielle x sur exponentielle x moins 1 moins 5. هذه حاجة بسيطة ياسر. بطبيعة الحال x ديفيرونت 0 x ديفيرونت 0. ننصحكم ديما تنطلقوا من هذون للزوز نحضروا المقامات نلقوا النتيجة. ثم الميثود هذه أسهل. سير اكسبونونسيال اكس موان 1 موان 1 سير 1 نوحدوا المقامات. اكسبونونسيال اكس موان هذه اكسبونونسيال اكس موان 1 كلها سير اكسبونونسيال اكس موان 1. نحو الأقواس تعطي النتيجة تعطينا 1 سير اكسبونونسيال اكس موان 1. معناه 1 سير exponentielle x moins 1 هذه تيجال exponentielle x sur exponentielle x moins 1 moins 1. Ben, petit b maintenant on va utiliser l'intégration par partie pour montrer que IN est égal. Ben, هات نكتبوا الإي ان متاعنا نمشوا معاه خطيوة تو نطلعوها. IN est égal l'intégrale 1 n exponentielle moins x ln de exponentielle x moins 1 دي اكس. باهي لهنا العملية واضحة فيهاش تعب. هذه باش ناخذوها الاو نعملولها الديريفي نتاعها، وهذه هاني هذه باش ناخذوها البريميتيف، وهذه باش نعملوها الديريفي نتاعها. باهي نكتبو او دو اكس ايكال ln exponentielle x moins 1 on pose bien sûr automatiquement u prime de x est égal exponentielle x sur exponentielle x moins 1. ln de f هي f prime sur f. باهي ناخذ تو v prime de x est égal exponentielle moins x. automatiquement v de x est égal moins exponentielle moins x. باهي ان تيجال تاعنا est égal كيما العادة ال en ديما نعملو e fois v est égal ln de exponentielle x moins 1 fois moins exponentielle moins x entre 1 et n. entre 1 et n moins وعندنا moins باش تولي لنا هنا plus. l'intégrale هنا 1 sur exponentielle x moins 1 dx. جيست تو نركزوا في الكالكيل وكون نعوضوا هذه كلها بالان ln exponentielle n moins 1 fois
موان اكسبونونسيال موان زين، هذيك الكل عوضناها بالان مع الان، وعندي موان باش تولي بلوس ln e moins 1 fois 1 sur e. باهي بلوس. توا السر الكل في العمليه هذيك باش نخدمو لازم نتذكروا اللي هذه ديجا في الكاتريام كيسيون بيتيتا. هذه عملت بالكم هنا كاتريام بيتيتا. هذه شنو تساوي؟ هذه 1 سير، هذه تساوي اكسبونونسيال اكس سور اكسبونونسيال اكس موان 1 موان 1. توا تعمل البريميتيف نتاعها باش يولي البريميتيف نتاعها خاطر وكانها يو بريم سور اي، تولي ln اكسبونونسيال اكس موان 1 موان زيكس ما بين 1 و ان. هذه اهم معناها خطوه. الاخرى كل الكالكيل نتاعها يبدا سهل. ايتيغال نعاودو الخدمه نتاعنا. ايتيغال 1 sur en 1 sur en bien sûr avec un signe moins 1 fois ln en moins 1 plus ln e moins 1 sur e. وهذه نعوضوا بالان وبعد نعوضوا بالان. كي نعوضوا بالان اش تولي ln en moins 1 moins n. هذيك كي نعوضوها بالان. تو مش نعوضوها بالان تولي موان ln e moins 1 e moins 1 بطبيعة الحال بلس 1 خاطر موان 1 وعندنا موان تاعنا الاخرى. باهي توا اتيغال نحطو ln e n moins 1 اون فاكتور. باهي اش باش تبقى عندنا؟ هذه 1 موان 1 سور e n. هذه ln e n moins 1 plus ln de e moins 1 e moins 1 كالعادة اون فاكتور. كيفاش تبقى لنا 1 sur e moins 1. هذيك الالن هذيك سافا. توا واش بقى عندنا؟ بقات عندنا بلس 1 موان زين هذيك هي الفورميلا نتاعنا المطلوبة. باهي توا اخر سؤال سي، السؤال الاخراني باش نحاولوا نخرجوا الليميت اي ان لورسك ان طون فير بلس لانفيني. بطبيعة الحال في الليميت عندنا هذا الكونستانت ما نمسوش، هذا يسمى كونستانت. هذا الكل حتى للان هذا نجمو نسموه كونستانت سي. باش نخدمو الاخر بغيتنا نكتبو ساعة العملية نتاعنا خاطر السر الكل في العملية هذه ln e n moins 1. هذا السر في العملية هذه اتيغال ln نحطو e n اون فاكتور تبقى لنا 1 موان e موان زين كالعادة خاطر ln دو a فوا b ln دو e n plus ln دو 1 موان n اتيغال n plus ln دو 1 موان زين. معناها لو كان نجو نكتبو نحنا في الاي ان شنو بقت بالضبط الاي ان شنو اللي بقى فيها نكتبوها ما يسالش. اتيغال نكتبوها من بعد تنعملو الكالكيل ان بلس ليميت تنعملوها بعديش 1 بلس موان زين هذه بين قوسين فوا 1 موان 1 سور او ان فوالا بلس كونستانت هذاك تفهمنا عليه وعندنا موان زين. هات ننشروها ونشوفوا الاختزال نتاعنا اش باش يعطينا. اتيغال ان موان ان سور او ان فوالا بلس ln de 1 plus e moins n voilà moins en fois ln de 1 plus e moins n plus بطبيعة الحال سي وعندنا موان زين. هاي الاختزال هذا السر الكل في هذه تنحت هذيك توا ما عادش عندك اشكالية. توا باش نعملو ليميت تاع ان ليميت اي ان lorsque n tend vers plus l'infini est égal limite. باهي شنو اللي عندنا تو؟ moins n sur en plus ln de 1 moins n moins en ln 1 moins n plus c.
فوالا lorsque n tend vers plus l'infini. هات نشوفوها متو. هذه تعطينا زيرو. علاش زيرو؟ خاطر ليميت اكسبونونسيال اكس ou bien x sur exponentielle x égale à 0 lorsque x tend vers plus l'infini تعطينا 0. هذه بطبيعة الحال باش تعطينا ln دو 1 اللي هو 0. هذه كيف 0 وهذه ln دو 1 0. علاش؟ خاطر ليميت exponentielle x tend vers moins l'infini égale à 0. خاطر هنا n plus l'infini سيني موان تولي موان l'infini. فينالمون تو نجمو نكتبو الليميت متاعنا. ليميت n tend vers plus l'infini est égal c اللي هو constante c اللي هو 1 sur e moins 1 ln de e moins 1 ln de e moins 1 plus 1.